يقول والله ما ندري وين حنا على وين، ضعنا ما بين المرجلة والصياعة، فينا هوى جاهل وفينا بعد دين، ما ادري عدم إدراك ولا شجاعة، أصعب مشاكلنا بعمر 30، كل يوم والثاني تغير قناعة، أحيان أشوف إني إمام مصلين، وأحيان ما أصلي صلاة الجماعة، يغفر لي الله منزل النور والتين عن كل ذنب فيه تقصير طاعة، يا ربنا بوجهك من الهم والدين، ومن حاجة مالي عليها استطاعة، تجنح بي الدنيا على يسار ويمين، وابتلبها قدام غصب ولكاعة، حتى ولو هبت رياح الخماسين، مركب نجاتي ما تمايل شراعة، شفنا وعفنا واسترحنا، وهالحين نملك على الدنيا وأهلها مناعة، وسمحت من درب الهوى والمزايين، ومن شرهة القلب الخضر والتياعة، كم فرخ قرناس انكفخ بالجناحين، وادركت مرجاعه وطلت ارتفاعه، واليوم عن دين الوصل والمحبين مرتد، ولا لي من وراهم اطماعه، عقب الفراق اللي ب2020 من واحد مبكى عيوني وداعه، حتى لو انه غاب عن ناظر العين يطري علي 24 ساعة. الله، صح لسانك، صح لسانك.